Bonjour les étudiants, aujourd'hui on va commencer la partie du contrôle de gestion, les moyens mobiles. Premièrement, les définitions. Lorsque la forme de la courbe des ventes ne permet raisonnablement pas de l'ajuster par une droite ou une fonction, il est possible d'utiliser une méthode concrète les tendances passées. C'est la méthode des moyens mobiles. Cette méthode ne fournit qu'une tendance et ne permet pas le calcul approximatif direct du niveau de vente futur. Il faut en effet combiner la moyenne mobile et l'effet de saisonnalité pour parvenir à un tel résultat. L'effet de saisonnalité provient du fait que les ventes ne sont que rarement constantes dans le temps et qu'elles subissent des variations périodiques. Cet effet est plus ou moins marqué. Le producteur de farine aura moins d'effet de saisonnalité que le producteur de jouets. La méthode du moyen mobile, j'ai fait le lissage de la série statistique. Les chiffres d'affaires et les années. Quand j'ai la représentation graphique de la série statistique, elle a eu un point de la partie. هذاك لي في دو سيزوناليتي كنلقاو موجود كيفاش لي في دو سيزوناليتي لي في دو سيزوناليتي هو مثلا باغ اكزومبل لو بروديكتور دو فارين دونك اي اكزيجي دو برودوير توت لاني ديرون تو لاني خاصو يجي لنا في العام كامل ما عندوش هنا لي في دو سيزوناليتي ماشي بحال لو بروديكتور ديال دو جوي دونك اي ني با اكزيجي دو برودوير تو لاني ديرون تو لاني هنا في البروديكتور دو جوي عنده لي في دو سيزوناليتي امتى غادي ينتج لنا بزاف ديال لي جوي الا كان مثلا شي ايفينمون ولا كان شي فيت دونك هنا كيبان بان لو في دو سيزوناليتي كاين دونك لا موي موبيل جات باش ديرنا ليساج تقربنا دوك لي بوين بيناتهم اي غاردي لا توندونس دو لا سيري ستاتستيك On calcule la moyenne mobile en remplaçant le relevé d'une période donnée par la moyenne des relevés d'un intervalle centre en cette période. غادي نشوفو من بعد كيفاش غادي نكالكيليو لي مويان موبيل. توت سيري كرونولوجيك بريزونت دي فلكتياسيون ا كاركتير سيكليك ا كاركتير سيزونيير ا كاركتير اكسيبسيونيل او اكسيدونتال. اكزومبل لو شيفر دافير دو لونتربريز ديافا او كور دي 4 تريمستر دو 2017 2018 2019 اي لو سويفون اون 1000 ديرام. Il y a les 4 trimestres de chaque année, 2017, 2018 et 2019. Donc premièrement, représenter graphiquement la série. Deuxièmement, déterminer la tendance de la série par la méthode des moindres carrés. Troisièmement, calculer les moyens mobiles d'ordre 4. Quatrièmement, représenter les moyens mobiles sur le même graphique. Pour représenter graphiquement, il faut préciser les XI et les YI. Achna ouma les XI. Les XI, machi ouma les trimestres. Ou machi ouma les années. Ouma les trimestres de chaque année. Kifash les trimestres de chaque année. Donc, adna, alfeyenos patash, adna premier trimestre, deuxième trimestre, troisième trimestre, quatrième trimestre. Fash radin hton fles XI, ach radin djuro. Radin djuro 1, 2, 3, 4. Ou alikin fash radin djuro alfeyenos patash, ma radin djuro outani 1, 2, 3, 4. Mimkinch. Radin kemlo. Radin djuro 5. 6, 7, 8. فاش غادي ندوزو 2019 غادي نكملو نديرو 9, 10, 11, 12. وغادي نمشيو لي Y لي هما لي شيفر دافير. لو شيفر دافير دو شاك تريمستر غادي نحطوه كيف ما هو. دونك غادي نكونو سالينا الغوبريزونتاسيون غرافيك ديال لا سيري ستاتيستيك. غادي ندوزو لتاني حاجة لي هي ديتيرميناسيون دو لا توندونس دو لا سيري ستاتيستيك. Par la méthode des moindres carrés. Donc, on a représenté la droite d'ajustement linéaire graphiquement. Donc, il faut calculer les paramètres A et B. Donc, on a les machins, la science, les tests de l'ajustement linéaire. Donc, on a les machins, les paramètres A et B. On a déjà dit le calcul de Excel. Donc, غادي نديرو لي زاني ديالنا و لي تريمستر و الغون دي تريمستر اكس اي هو داك الترتيب اللي قلنا 1 2 3 4 5 6 جيسكا 12 و غادي نديرو لي فونت ديالنا ايغريك اي دونك كل شيفر دافير في التريمستر ديالو و غادي نديرو اكس اي فوا ايغريك اي و اكس اي ا لا بويسونس 2 دونك كيف ما كتشوفو 2017 عندنا لي تريمستر 1 2 3 4 و الغون ديالهم بيبقى هو 1 2 3 4
ولي فونت غادي نحطوهم وغادي نضربو لي فونت في الغون ديال التريمستر اكس اي فوا ايغري اي وغادي يعطينا اكس اي في ايغري اي وغادي يعطينا اوسي اكس اي على بويسونس 2 غادي ندوزو ل 2018 وغادي نحتفظو على الغون ديال التريمستر دونك غادي نديرو 5 6 7 8 دونك هذا هو لي اكس اي اللي عندنا ماشي هي 1 2 3 4 غادي نكملو في نفس الترتيب باش نضربو في الفونت y y باش يعطينا x y فوا y y ويعطينا aussi x y على بويسونس 2 غادي ندوزو ل 2019 غادي نحتفظو عاوتاني لوغون اي دونك 9 10 11 12 غادي نضربو لي x y فوا لي y y باش يعطينا x y فوا y y و غادي نحصل عاوتاني ل x y على بويسونس 2 غادي نلقاو الصوم غادي نحطوه وغادي نكالكيليو البارامتر ديالنا ا لي ما شافش كيفاش يتكالكيلا البارامتر ا يمشي لا سيونس لي قبل غادي يلقى لاجستمون لينيير كومون كالكيلي البارامتر ا اي بي دونك كنا ا هي لونسومبل ديال لي اكس اي فوا ايغريك اي موا ان لي هو لو نومبر ديال لي لين لي عندنا دونك دوز لين لي عندنا هنا فوا اكس بار لي هي لونسومبل ديال لي اكس اي على دوك لي دوز لين لي 78 الى 2 فوا ايغريك بار لي هي لي فونت لونسومبل ديالهم لي هو 6554 الى 2 كلشي غادي نقسموه على اش على لونسومبل ديال اكس اي على بويسونس 2 لي هي حسبنا لي 650 موا ان هو 2 فوا اكس بار على بويسونس 2 لي هي 78 مقسمه على 12 على بويسونس 2 وغادي نلقاو البارامتر ديالنا ا اللي هو 7.25 غادي ندوزو نحسبو البارامتر بي اللي هو ايغريك بار موا ا فوا اكس بار دونك بي ايغال 546.17 موا 7.25 فوا 6.5 6.5 هي اكس بار 546.17 هي ايغريك بار عرفنا كيفاش تتحسب اكس بار عرفنا كيفاش تتحسب ايغريك بار بي عطاتنا 499.045 دونك اون اوبتي على دوات دو ريغريسيون ايغريك ايغال 7.25 فوا اكس بليس 499.045 الريبريزونطاسيون غرافيك غادي تجينا بحال هاد الشكل دونك هاد لي بالزرق هما لي بوان ولا لي شيفر دافير ديال لا سيري ستاتيستيك او كور ديال دي 4 تريمستر واللي بالكحل هو لا دووات ديالنا لا دووات داجستمون لينيير دووات او دووات دو ريغريسيون كيف ما كتشوفوا كيعطينا في اكسل عطيتو لي دوني ديال اكس اي ويكريك اي غادي يعطيكم اوسي يكالكولي لكم هو ايغريك اللي هي لا دووات ويعطيكم اوسي الكوفيسيون دو كوريلاسيون على بويسونس 2 كيف ما كتشوفوا في لا دووات عطاك 7.25 17 فوا اكس هو اللي عطانا نيت هنا بلس 499.03 حنا عطاتنا 499.045 ما كاينش شي فرق بيناتهم كبير من بعد غادي نديرو الكالكول ديال لي مويا موبيل دوغدغ 4 ركزوا معايا على دوغدغ 4 دونك اول حاجه غادي نديرو هما غادي نحطو لي اكس اي اي لي غريك اي اللي عندنا بنفس الترتيب اكس اي من 1 حتى 12 ولي اي غريك اي هما لي شيفر دافير غادي نحطوهم عادي كيف ما كتشوفوا غادي نمشيو ما غاديش نكالكيليو المويا موبيل دوغدغ 4 الاولانيه والثانيه علاش غادي نشوفو علاش غادي نمشيو غادي نكالكيليو الثالثه ركزوا معايا شوفوا كيفاش كنكالكيليو هاد الثالثه اللي فيها 520.5 اجرنا شدينا لو شيفر دافير ايغريك اي 1 الاولاني شدينا وقسمناه على 2 زدنا عليه لو شيفر دافير ايغريك اي 2 اللي هو 652 وزدنا عليه 522 شيفر دافير الثالث وزدنا عليه 450 شيفر دافير الرابع وزدنا عليه شيفر دافير الخامس وقسمنا على 2 هادشي ديالنا اونتر بارونتيز وكامل قسمنا على 4 ولا ضربناه في 1 على 4 دونك هادشي لي اونتر بارونتيز غادي نحسبوه غادي نشوفو شحال عندنا من شيفر دافير اونتر بارونتيز دونك عندنا 453 مقسمه على 2 عندنا نص ديال شيفر دافير ما خديناهش كامل خدينا غير النص فيه زدنا عليه واحد شيفر دافير ثاني دونك عندنا واحد ونص ديال الشيفر دافير زدنا عليه الشيفر دافير الثالث ولات عندنا جوج ونص ديال الشيفر دافير زدنا عليه الشيفر دافير الرابع ولات عندنا ثلاثة ونص ديال الشيفر دافير زدنا عليه نص ديال الشيفر دافير الخامس ولات عندنا أربعة ديال الشيفر دافير
وكيفما كتشوفوا بان هنا عندنا 1 على 2 زائد 1 زائد 1 زائد 1 زائد 1 على 2 غادي نلقاو بانه كيساوي 4. هادشي لي اونتر بارونتيز كيساوي 4 ديال لي شيفر دافير. دونك هذاك هو الكويفيسيون ديالنا هو لو توتال دي كوفيسيون 4. شديناهم كاملين وقسمناهم على 4 اللي عندنا في كل اني. كل اني عندنا 4 ديال لي تريمستر. هادشي علاش قسمناهم على 4. ديك 4 كتساوي لينا لا بيريوديسيتي دو لا سيري ستاتستيك. دونك يقدر يجي واحد يجي ويقول لنا علاش ما حسبناش المويه موبيل دوغدر 4 الاولانيه والثانيه. دونك علاش في نظركم نتوما علاش ما حسبناش الاولى والثانيه؟ حيت من قبل من الاولى خاصو يكون عندنا على الاقل جوج ديال لي شيفر دافير هما اللي خاصو يكون عندنا، وهنا ما عندناش. وفي الثانيه خاصو يكون عندنا حتى هما جوج ديال لي شيفر دافير قبل منا، ويلا يلا عندنا واحد ديال لي شيفر دافير قبل من الثانيه اللي هو 453. دونك هادشي علاش ما حسبناش الاولى والثانيه. كيف ما كتلاحظوا معايا بان ديك 552 522 لي اونتر بارونتيز هي اش؟ هي لو سونتر، هي لو سونتر ديال هذاك لانتيرفال، داكشي لي اونتر بارونتيز هي لو سونتر ديالو. دونك هذيك واحد جات في الوسط ديال هذاك 1 على 2 زائد 1 زائد 1 زائد 1 زائد 1 على 2 جات في الوسط لو سونتر. ديما غادي تحطوا هذيك في الوسط 522 كالكيليناها هي ايكغيك اي 3 خاصها تجي في الوسط في الكالكول. دونك الا مشينا المويا موبيل دوغدر 4 ديال ايكغيك 4 ديال ايكغيك 4 اش غادي تعطينا؟ غادي تعطينا 523.5 كي درنا ليها. بنطبقوا نفس البرانسيب كيف كديرنا 3 غادي نطبقوا 4. اش غادي نحطوا في هذاك لانتيغفار داكشي لي اونتر بارونتيز اش غادي نحطوا فيه؟ غادي نحطوا فيه 5 ديال لي شيفر دافير، ولكن الا جينا نحسبوهم راه غادي نلقاو هي 4. 4 علاش؟ حيت في الاول قسمنا على 2 داك الشيفر دافير الاولاني، وفي الاخر قسمنا على 2. الا جينا نحسبوا هذوك اسميتو غادي نلقاو 4 هو الكويفيسيون توتال ديالنا. واش خاصنا عاوتاني نديرو بعين الاعتبار هو داك 450. ديك 450 خاصنا نحطوها في لو سونتر ديال هذاك لانتيرفال داكشي لي اونتر بارونتيز. 450 هي ايكغيك اللي كنحسبوا ليها، خاصها تكون في الوسط ديال هذاك لو سونتر، خاصها تكون في الوسط ديال هذاك لانتيرفال، هي لو سونتر خاصها تكون. دونك غادي نشدو لو شيفر دافير 652 تاني 652 وغادي نقسموه على 2، وغادي نزيدو عليه شيفر دافير الثالث ونزيدو عليه شيفر دافير الرابع 450 ها هو جانا في لو سونتر، ونزيدو عليه 463 الخامس، و السادس نقسموه على 2. هادشي كامل لو اونتر بارونتيز غادي نقسموه على 4 اللي هو لو نومبر ديال لي تريمستر اللي عندنا. كل اني عندنا فيها 4 تريمستر، هادشي علاش قسمناها على 4. غادي تعطينا 523.5. نفس البرانسيب ونفس الكالكيل غادي نديروه لي زوتر مويا موبيل. وفي الاخر عاوتاني غادي نحصلوا بان ما غاديش نلقاو المويا موبيل الاخرانيه واللي قبل الاخرانيه. علاش؟ حيت من بعدهم خاصهم يكونوا عندنا لي شيفر دافير. على دابا 523 ايكغيك 523 ولا 604 640 من بعدهم جوج ديال لي شيفر دافير، ما كاينش من بعدهم جوج ديال لي شيفر دافير. هادشي علاش ما حسبناهمش. دونك خاصنا داكشي لي اونتر بارونتيز يكون كامل، يكون عندنا 4 ديال لي شيفر 5 ديال لي شيفر دافير ولا 4 ديال لي كويفيسيون، عادي يمكننا نحسبوا المويا موبيل دوغدر 4. دوغدر 4 هادشي علاش قلنا دوغدر 4، حيت عندنا توتال ديال لي كويفيسيون 4. كون كانوا لنا اوغدر 3 غادي نديرو لي 3 ديال لي كويفيسيون. غادي نشوفو من بعد كيفاش غادي نحسبوا اوغدر 3. هاد لي مويا موبيل دوغدر 4 اللي كنحسبو من قبيله كيتسماو ايكغيك بريم، ايكغيك اي بريم ولا ايكغيك اي كوريجي، هما اللي غادي نديرو بهم لا ريبريزونطاسيون غرافيك من بعد، باش ما باقيش يبقاو عندنا هذوك لي بوين من بعدين كما شفتو من قبل في هذاك لا ريبريزونطاسيون غرافيك. كنا كنشوفو دوك لي شيفر دافير من بعدين، دونك فاش حسبنا هاد لي مويان ما غاديش يبقاو من بعدين، غادي يكونوا قراب لبعضياتهم، ما بعدينش بزاف. فاش غادي نديرو لا ريبريزونطاسيون غرافيك لهاد ايكغيك اي كوريجي، وهادشي اللي كنسميوه لو ليساج. تنديرو ليساج لهذوك لي شيفر دافير القدام باش يوليو عندنا دي مويا موبيل يكونوا قراب لبعضياتهم. اوتر شوز خاصكم تعقلوا عليا هاد الغومارك اللي كتقولنا بان التوتال ديال الكويفيسيون خاصو يكون كيساوي البيريوديسيتي دو لا سيري ستاتستيك. كيفاش خاصو يكون كيساوي لنا البيريوديسيتي دو لا سيري ستاتستيك؟ مثلا عندنا ولا طلبوا منا نكالكيلو المويا موبيل دوغدر 12 ديال عام، عندنا اعوام وقالنا حسبوا لنا لي مويا موبيل ديال العام وعطينا دوك لي موا.
اش خاصنا نديرو؟ اش غادي يكون عندنا في بيريوديسيتي ولا سيري ستاتيستيك؟ ما غاديش يكون عندنا 4 ما خدامينش الا بلي تريميستر، حنا خدامين بلي مو، غادي يكون عندنا 12 ديال توتال ديال الكويفيسيون اللي كيساوي لنا بيريوديسيتي ولا سيري ستاتيستيك. دونك هادي هي الريبريزونطاسيون غرافيك ديال لي شيفر دافير او كور دي 4 تريميستر، اللي بالكحل هما لي بوان اللي كانوا عندنا من قبل هما لي ايغريك اي ريال، واللي بالاحمر هما لي ايغريك اي كوريجي اللي درنا لهم لي مويان موبيل، واللي بالزرق هو لا دووات دو ريغريسيون اللي عندنا. كيف ما كتشوفوا ما بقاوش مبعدين على بعضياتهم، من قبل كانوا لي ايغريك اي ريال كانوا مبعدين على بعضياتهم، ديما الثاني تيكون طالع والاولاني تيكون نازل، تريمستر الثاني تيكون طالع والاولاني تيكون نازل. في اي اني ديرون لي 3 اني كما كنلاحظوا بان الدوزيام تريمستر تيكون طالع والاولاني تيكون نازل، هنا فين كيبان هذاك اللي في ديال سيزوناليتي. وفاش كالكلينا لي مويا موبيل كيبان هذاك اللي في ديال لي ساج فهاديك لا كورب اللي بالاحمر، ما بقاوش هذوك لي ايغريك اي كوريجي بعدين على بعضياتهم. اللي خاصنا نعقلوا ليه هو اشنو هما لي مويا موبيل اللي مطلوبين منا، واش دوغدغ 4 ولا دوغدغ 3؟ الا كان مطلوب منا لي مويا موبيل دوغدغ 4 غادي نطبقوا لي كالكيل اللي شفنا فهذوك لي مويا موبيل دوغدغ 4، الا كان مطلوب منا مويا موبيل دوغدغ 3 غادي نشوفوا كي غادي نديروا لهم الكالكيل ديالهم. عاد غادي نشوفوا عاوتاني في لا سيونس بروشين لي زوتر مويا موبيل، لي مويا موبيل سامبل اي بونديري اي ايشيلوني.